مرحبا بكم. انتم تابعوا فينا في امي تي في باي امي اسيرونس، الاسيرونس التونسيه المتميزه والرائده في مجالها وقريبه لكم في كامل تراب الجمهوريه، وزادت قربت لكم اكثر بالكونسيبت الديجيتال الجديد امي تي في. كل جمعه ان شاء الله باش نتلاقاو في حلقات جديده مع ضيوف متميزين مع امي اسيرونس. بالطبيعه باش نحاولوا نقربوا اكثر وتكون العلاقه بين امي اسيرونس ولي كليون خير واقرب برشا. في حلقتنا لليوم باش نرجعوا على الأوركستر السيمفوني بكرتاج اللي كان نهار 21 جانفي بالمسرح البلدي بالعاصمة. كيفاش كانت الأجواء وكيفاش كانت التحضيرات، هذا اللي باش نشوفوه مع بعضنا. لكن قبل خليني نذكركم انه كل حلقة عندكم كادو مزيان، ما عليكم كان تابعونا حلقة كاملة باش تلقاو أكثر تفاصيل. كادواتكم أسوري باي أمي أسورونس. الأوركستر السيمفوني بكرتاج 21 جانفي، هذه كانت التحضيرات. نتفرجوا مع بعض. كنا نشوفوا مع بعضنا في أجواء التحضيرات للأوركستر السيمفوني التونسي نهار 21 جانفي بالمسرح البلدي بالعاصمة. احترمنا البروتوكول سانيتير وانا كنت حاضر ديجا غاديكا، وكانت عدت أجواء مزيانة برشا برشا برشا. خلينا نذكركم انتم تابعوا فينا في امي تي في على سيبور ديجيتال. بالطبيعة امي تي في اسوري بار امي اسيرونس. نذكركم انه عندكم ديما كادوات في كل حلقة، تنجموا تربحوا معنا كادوات من اهداء امي اسيرونس. كيفاش كانت الأجواء؟ شنو هو اللي صار؟ كيفاش تعديت الحفلة المزيانة نهار 21 جانفي في المسرح البلدي بالعاصمة؟ الأوركستر السيمفوني بكرتاج كيما وعد وفاء بوعوده مع الجمهور اللي حضر. مع بعضنا نشوفوا الأجواء ونرجع. حفل الأوركستر السيمفوني بقيادة المايسترو حافظ مقني كل أول يوم من السنة الجديدة، ولا عادة يعني مش حاجة جديدة. لكن الحفلتين اللي تقدموا في المسرح البلدي يومي 1 و2 جانفي 2021 مثلوا الاستثناء في ظروف استثنائية. كيفاش وحنا في ذروة جائحة الكورونا الكورال ما كانش موجود، والاقتصار على 30% فقط من طاقة الاستيعاب. أمي للتأمين مكنة الجمهور والفنانين من لقائهم المعتاد رغم الظروف الاستثنائية.
كانت هذه أجواء حفل الأوركسترا السيمفوني بكرتاج نهار 1 جان في بالمسرح البلدي بالعاصمة. كما كنتوا تشوفوا أجواء طيبة برشا. كل الناس اللي حضروا غاديك زادة كان عندهم ما يقولوا، عجبهم الجو، عجبتهم الأمبيونس، فسألناهم شنو رأيكم في الحفلة، وهذا كان رأيهم. C'est une très bonne tradition qu'il faut mettre en place en Tunisie. Les gens vont apprécier de plus en plus la musique classique et surtout Strauss ou Johann ou Wuldu. Et ce type de gala ne peut qu'améliorer la qualité sonore نتاع الناس والذوق نتاعهم avec la musique classique. احنا عندنا عادة كل راس العام نجيو نحضروا في الأوركسترا السيمفونيك. واحنا عندنا العادة هذه كسوا في راس العام، كسوا في الجم من الأولاد الصغار نهزوهم ويتفرجوا على الأوركسترا السيمفونيك، وحاجة هايلة ياسر وفريمون سي سوبر. إن شاء الله لا تقطع لنا عادة. أنا كلمة واحدة نحب نقولها محلاها تونس بالفن تو سامبلومون، الفن الراقي سورتو. اليوم أنا سعيد جدا باش نعاود نجي لهنا، لأن هذه بالنسبة لي أنا ولات سنة، معناها كل بداية سنة 1 جانفي لازم نجي نحضر على السبيكتاكل هذا نتاع موسيقى كلاسيك، ونتردد ما بين هنا ولا مدينة الثقافة. لكن عندي تقدير استثنائي المايسترو المقني، خاطر فعلا قامة وطنية وقامة دولية، وتمكن باش يزرع فكرة معناها لعب الموسيقى الكلاسيكية في جيل كامل، وكون أجيال من الموسيقيين من الطراز الراقي. أنا نجي باش نتمتع بالشيء هذا، ونتمنى أنه الشيء هذا يتكرر من عام إلى عام، وإن شاء الله العام الجاي نلتقون في أجواء أقل مشاكل من اللي احنا عايشين فيها تويكا. En fait, on est habitué, c'est pas la première fois. On a assisté à pas mal de spectacles et c'est toujours magique. Sinon, à partir de la crise de la Covid, وقفنا شوية, on a repris اليوم. Et c'est toujours aussi magnifique que d'habitude. Toute l'équipe, c'est des pros. L'ambiance, elle est très chaleureuse. Donc voilà, ça fait plaisir et j'espère que ça continuera. Oui, espérons les événements هذوما ما يصيروش كان في تونس، خاطرش حتى les endroits antérieurs في البلاد ils ont besoin des événements كيما هكا يفرحوهم. الله ربي يسترهم. سي بيان كي بدينا العام هذايا برجوع المسرح avec monsieur حافظ مقني l'orchestre symphonique de Carthage. ان بروغرام كلاس برشا، ان بروغرام ياسر فيه فاريي، فيه برشا حاجات حلوه، واش خير من الاوركستر سيمفونيك في المسرح البلدي. دونك انا نقول لكم ان شاء الله عام السنه يتعدى نتجاوزوا كل ما صار من كوفيد في 2020 والحاجات الخايبه اللي شفناها في 2020 ان شاء الله ما عادش تتعاود. ان شاء الله توا الثقافه والفن والمؤسسات الثقافيه كلها تخدم في العام الجديد. لاباس يا ربي ونشوفكم ديما بخير، اي لا كرياسيون اي لي كرياتور نتاع الثقافه نتاعنا يكونوا بخير، وديما فما انتاج وديما فما كرياتيفيتي في البلاد. اون ترافي افيك لي بريكوسيون، خدينا لي بريكوسيون كلهم باش نتحداو لوبستاكل اللي اسمه كوفيد 19. نقيسوا في سخانه للناس، نعطيوهم الجال، يدخلوا بالبافات كيف القعاد، دونك كرسي كونداني وكرسي قدامه وكرسي بجنبه كيف يكونوا معناها كرسي وراه، كرسي كونداني وراه، كرسي كونداني بجنبه، باش هكاك يكونوا الناس بعاد على بعضهم. احتطنا وان شاء الله يا ربي الحكايه هذه تكون ناجحه. Bon voilà, on arrive à terme les 2 concerts نتاعنا هذوما اللي هما كانوا en partenariat avec Ami Assurance. Donc on remercie beaucoup. Sans eux, ça n'aurait pas été possible de le mettre en place ce concert. On a eu droit
à toutes les places pleines, les places autorisées, puisqu'on joue devant 30% de la capacité d'accueil du théâtre. Donc le public il a répondu présent, c'est le plus important بالنسبة لنا احنا. ان شاء الله نواصلوا نكملوا لي كونسير كيما اصدقائنا الموسيقيين الكل ينجموا يطلعوا سور لا سين دي ديفيرون تياتر دو نوتر بيي. وان شاء الله فيسا تعدى المحنه تاع الكوفيد باش نرجعوا احنا لحياتنا العاديه. أجواء حلوة، أجواء طيبة في حفل أوركستر سيمفوني بكرتاج نهار 21 جانفي بالمسرح البلدي بالعاصمة بشهادة كل اللي حضروا في الحفلة المزيانة. دونك وكل اللي يتابعوا فينا تو في أمي تي في، خليني نذكركم إنه عندكم شانس باش تربحوا معنا في كل حلقة، في كل أسبوع تنجموا تربحوا معنا كادو مزيان برشا من عند أمي أسيغونس. كيفاش نعمل؟ كيفاش نجم نشارك باش نجم نربح الكادو مع اللي كان تبعنا كل جمعة في الأمي تي في؟ وللي حب يعرف أكثر كونسيبت أمي تي في، السيد المدير العام لأمي أسيغونس سي محمد اسكندر نعيجة عنده ما يقولكم. خلينا نتفرجوا شنو قالكم ومن بعد نرجع. ومرحبا بكم في أسيورانس أمي. نتمنى لكم قبل كل شيء بون اني 2021، ان شاء الله ترجع لكم بالخير وبالصحه، ان شاء الله يكون عام وتحققوا فيه امانيكم الكل. دونك بون اني à tous nos clients, tous nos collaborateurs, qu'ils soient salariés Amis ou agents généraux Amis. Bonne année aussi à tous nos partenaires qui nous accompagnent depuis plusieurs années et qui continuent à le faire, et nous les en remercions. اليوم j'ai le plaisir et l'honneur de vous présenter Ami TV. C'est une initiative qu'on lance en 2021 pour être encore plus proche de vous. Ami Assurance, vous le savez, est une compagnie d'assurance qui a toujours été proche et très proche de vous. On a la chance déjà de vous côtoyer, de vous voir, de vous servir depuis des années auprès de nos 140 agents généraux et autres partenaires courtiers. On a diversifié les points de contact via nos réseaux sociaux, notre site internet, etc. depuis quelques années. Ce canal nous a beaucoup servi en 2020 pendant le confinement. On a été à vos côtés pour vous accompagner ces moments un peu difficiles. Mais alhamdoulilah, Inch'Allah, kol ta'abdouni en khir. Et 2021, ce sera une nouvelle initiative, Ami TV. C'est une émission de télé, Inch'Allah, hebdomadaire, qui va vous accompagner pour vous expliquer le rôle de l'assurance, que peut vous apporter l'assurance, pour vous présenter aussi nos produits, les garanties, les services qui vous sont offerts, et pour aussi jouer ensemble et avoir plein de cadeaux, Inch'Allah. Donc, je vous invite à nous suivre chaque semaine sur les 6 prochains mois. Et vous allez être servi et très agréablement surpris par un contenu très diversifié et très riche, et j'en doute point, qui va vous inspirer et vous guider pour les mois qui viennent. Pour cette nouvelle année aussi, on sera plus que jamais à vos côtés, avec une nouvelle offre, Inch'Allah, qui vous plaira, de produits et de services pour couvrir, au-delà de votre véhicule, et on a l'habitude de travailler ensemble à Alérum, votre habitation, votre vie quotidienne, vos enfants, etc. Donc notre offre aujourd'hui, Inch'Allah, sera enrichie par des produits de multirisque habitation, d'accidents corporels, qui m'a le produit Auledi. On aura aussi le privilège de vous accompagner dans vos projets et dans votre épargne avec le lancement de produits d'assurance vie pour préparer votre retraite, voilà,
les bourses d'études de vos enfants. Par ailleurs, on continuera nos efforts continus d'amélioration de la qualité de service et vous allez nous trouver au rendez-vous dans l'indemnisation de vos sinistres avec une plus grande rapidité et avec aussi des services qu'on va vous présenter et vous renouveler, encore une fois, qui m'a la prise en charge des réparations, qui m'a la mise en place de voitures de remplacement pendant la réparation. Et aussi des services de prévention qui m'a des contrôles techniques préventifs pour vous assurer que votre véhicule va pouvoir rouler ou continuer à rouler en toute sécurité. Enfin, 2021 sera aussi l'occasion d'un plus grand élargissement de notre offre de services en ligne. Vous savez que Fi 2020 est pour accompagner les périodes de confinement. On a mis en place un bouquet de services à distance qui m'a le paiement des sinistres en ligne, qui m'a le paiement de la prime en ligne et la livraison de l'attestation d'assurance directement chez vous. On a mis aussi des canaux de réclamation et de questions-réponses sur les réseaux sociaux. Et Inch'Allah, Fi 2021, vous allez nous retrouver avec plein de nouveaux services en ligne qui vont vous faciliter l'accès aux services d'Ami Assurance et vous faciliter l'accès à l'utilisation de nos produits. Comme vous voyez, Fi 2021, il y aura plein de nouveautés qu'on s'efforcera donc de vous expliquer le moment venu sur notre chaîne Ami TV et sur tous les canaux à distance, voilà les canaux de proximité qu'on met à votre disposition. Donc plus que jamais, marhaba bikoum fi Ami Assurance, sur notre site internet, sur notre chaîne télé, sur nos canaux de réseaux sociaux et bien sûr chez tous nos agents généraux. Marhaba. كانت هذه كلمة السيد مدير العام لأمي أسيرونسي محمد اسكندر انعيجة فسر لكم أكثر كونسيبت أمي تي في. وأنا ندعوكم باش تتابعونا في كل حلقة في أمي تي في لأنه الكادوات تستنى فيكم. تحبوا تعرفوا أكثر تفاصيل خليكم فيديل معنا في الأمي تي في. أنا ما بقالي كان سلام عليكم مما كنتوا. أجمل تحية فادي حمزة. باي باي.